सूरत हज 22/8 22 नंबर सूरत 8 नंबर आयात सूरत हज। वीडियो पूरा देखो, वीडियो पूरा उगोरे आखिर पूरे, इंशाअल्लाह ताला आपके समझ में आएगा। इसमें हर किस्म बयान भी है और इसमें वज़ाइफ भी है और इसमें इल्मी और ईमानी बातें भी है और आप अपनी ईमान पर शुक्र अदा करेंगे कि अल्लाह पाक ने हमें शुक्र है हमें अल्लाह पाक ने ईमान बख्शा। तब अखपल ईमान बाने शुक्र अदा के चाहिए अल्लाह शुक्र दे जता मुसलमान पैदा करे। वीडियो तर आखिर पूरे गोरे। मदनी सूरत थे द मुनकिरीन हालात राउड़ी कलवी व मिनन्नास मन युजादिलु फिल्लाहि बिगैर इल्म व यत्तबिउ कुल्ल शैतानिन मरीद। बाज़ी हक़ खलक दी कि द अल्लाह प दीन की, द अल्लाह प तौहीद की, द अल्लाह प बारक की जगड़ी की बिगैर इल्मिन बेदलीला। न वर सरा अक़ली दलील शता दे, न वही दलील, न नकली दलील। अमियान दी, जाहिल दी, शैतान पसी रवान दी। कला वही क़यामत निश्ता दे और कला वही मर्ग न रुस्तु ब्या पोर्ता गेदल निश्ता दे। अल्लाह वही दादा शैतान मलगरी दी कुतिबा अलैहि अन्नहु मन तवल्ला फ़अन्नहु युज़िल्लुहु व यहदीहि इला अज़ाबिस सईर। दादा शैतान मलगरी दी अगर सर दोस्ताना साथी अगर गुमराह करी दी और आखिर में द जहन्नम मूर्त उगर्जे। दलील जिक्र की या अय्युहन्नास इन कुंतुम फ़ी रैबिम मिनल बाअस। ए खल्कु कतासु शक किए कि दोबारा ज्वंद निश्ता दे, ब्या द मर्ग न रुस्तु ज्वंदगी दल निश्ता दे। नुज़ान खपूह कई फ़इन्ना खलक़नाकुम मिन तुराब। मा तासु द खाउर न पैदा करी है, सुम्मा मिन नुत्फ़तिन ब्या द उबू सास कीना, सुम्मा मिन अलक़तिन ब्या द टुकड़ी द विनीना, सुम्मा मिन मुज़ग़तिन ब्या द टुकड़ी द गोखिना। मुखल्लक़ा व गैर मुखल्लक़ा। कल दा पूरा शक्ल जुड़ शवे भी हो, कल पूरा शक्ल नहीं जुड़ शवे। लिनुबय्यिन लकुम इज़ तासु तख़्पल कुदरत बयान कम। व नुक़िर्रु फ़िल अरहाम मा नशाउ इला अजलिन मुसम्मा। और माशूम नमूर बखेटा की रहम की इशारों कि सुमर जमा ख़ुख़ी तर यौमुदी पूरी। सुम्मा नुख़रिजुकुम तिफ़ला ब्या तासु माशूम रा पैदा कम राउ बासम और ब्या दरबनी मुख्तलिफ हालात रावलम स्तासु तरबियत जारी सातम लितबलु अशुद्धकुम जिता ज़ुख़्बल ज़वाने तौरसे। वमिनकुम मन युतवफ़ा ब्या तासु की बाज़ी ज़वाने नमख की वड़ुकवाली की वाखलम वफ़ात मर्द बिरावलम। वमिनकुम मन युरद्दु इला अर्ज़लिल उम्र। और बाज़ी हक़ जितासु नागऊ गर्ज़ुम स्पक उम्र ता बुढ़ावाली ता लिकई ला यअलम मिन बाद इल्मिन शैआ। नहीं बिया फ़िक्र कार कई, नहीं बिया अक़ल कार कई, नहीं बिया इल्म कार कई। नो ए इंसान अजान तवगोरा तामन मासूम इनकलाबात राविसल दारंगी बता ब्या ज्वंदे कम। व तरल अर्ज़ हामिदा दो मिसाल बयानी दी ऊँची ज़मकी तवगोरा, मैदान तवगोरा, सहरा डागे तवगोरा। नुकल जब बारान रहूरो एहतज़्ज़त दा ज़मका खुशाल शी, दा ताज़शी वरबत और दा सरबशी व अम्बतत मिन कुल्ली ज़ौजिन बहीज। और हर किस्म गयागानी बूटी ताज़ा ताज़ा रा पैदाशी। दा ऊँच ज़मका चा लमदकड़ा और दा ताज़ा बूटी चा पैदा करल। अल्लाह इदाकार ज़ुकुम ज़ालिक बिअन्न अल्लाह हुवल हक़। दा दी खबरी दलील दे कि दगा अल्लाह रिश्तिने बरहक ज़ात थे। व अन्नहु युह्यिल मौता दगा अल्लाह ब्या मड़ी ज्वंदी कई। व अन्नहु अला कुल्लि शैइन क़दीर और दे बहर से कुदरत लरुन के दे। व अन्न साअत आतियतुन ला रैब फ़ीहा यकीनन क़यामत रातलू वाला दे देखिए हिस किस्म शक निश्ता दे। व अन्न अल्लाह यबअथु मन फ़िल क़ुबूर और दगा अल्लाह ब्या मड़ी रापोर्ता कई देखिए शक मकवई। नो क़यामत रातलू वाला दे और अवल आयत की उवेल इन्न ज़लज़लतस साअति शैउन अजीम अज़ीम। यकीनन झड़प द क़यामत दा ढेर लुई शे दे यौ झड़प पशी चमका बहु पजीगी हर सब नेस मुताबुश। व मिनन्नासि मन युजादिलु फ़िल्लाहि बिगैर इल्म। ब्या मुनकिरीन राउड़ी व मिनन्नासि बाज़ी द खल्कुना मन हगदी युजादिलु ची झगड़ कई फ़िल्लाहि पबारद अल्लाह की
فی الله فبارر توحید الله کی په قیامت کې بغیر علم بدلیل څه قسم عقلی دلیل ورسره نشته دی ولا هدن نور سره هدایت شته دی نور سره دلیل وحی شته دی ولا کتاب منیر او نور سره کتاب روخانه نور سره دلیل وحی شته دی اسی رضان اړم دی بی دلیل خبرې کوي نور سره عقلی دلیل شته نور سره نقلی دلیل شته نور سره وحی دلیل شته ومن الناس بعض خلقنا من هغدي یجادلو چې جګړه کوي فی الله فبارد الله کی بغیر علم بدلیل ولا هدى ولا کتاب منیر نور سره روخانه هدایت شته دی او نور سره روخانه کتاب شته دی منیر رڼا ثانی عطفه اوړي پسړ خپل باندې دومره متکبر دی ویږي هم نور سره عقلی دلیل شته نه نقلی نه وحی ثانی عطفه خپل سټ منی اوړي ثانی عطفه اوړي اڑخ باندې ليضل چې گمراه کی عن سبیل الله خلق د دین د الله نه خپل گمراه دي نور ځان سره گمراه کوي له فی الدنیا خزي ذی لرا پجوند دنیا کی رسوائی دا شرمندگی ونذیقه یوم القیامت عذاب الحریق او وسکو دتا پرز د قیامت عذاب سوزون کے دنیا کی بے ذلیل کم شرمندہ رسوا آخرت کی بے جہنم تبوزو پخبل گمراہ دے نور گمراہ گئی ذالکا دا دنیا کی شرمندگی او آخرت کی عذاب د جہنم زکه دے بما په سبب د هغه قدمت چې لګلې دي مخ کې یدا کا لاسو مستاسو تا چې کوم بد عملی دنیا کې کولا او دا مخ ته ځان لګلا نن د هغه بد عملی د وجه ته جهنم کې سوځي وان الله یقینا الله ليس بظلام للعبید نه ده هیڅ قسمه ظلم کوونکې په هیڅ قسم بند باندې الله انصاف نه کار اخلي تو چې نن جهنم ته رواني سوځي نو دا د الله پورا انصاف دی الله چا سره ظلم زیاته نه کوي ومن الناس بلدلا دا هم منکر دي دو پړق یعنی منافقین ځان مخوق خو کوي او اجي سیب او اجي سیب حضرت سیب مولوی سیب ځان مډیر خوق خو کوي دا غټ منافق بې ایمان ومن الناس بعض خلقنا من هغدي یعبد الله چې بندگی کوي د الله علی حرف پشک باندې د الله عبادت کی بندگی کی خو شک باندې دي شک من دي بې ایمان دي شک من ک دین کې ورته څه فائدہ ښکاری نو بیا خو ګړندې دي منډي وي او که معمولی نقصان یو ویني نو بیا بشار رواني بیا د هر سنه لري چې معمولی مرض بیماری راشي کرونا نو 15 وخت منځله منډي وي خو چې بیا جګ جوړ شي نو بیا شراب کباب بیا جمعات نه لري ځان ساتي دا د منافق سړي علامت ده ومن الناس بعض خلقنا من هغدي يعبد الله چې بندگی کوي د الله على حرف پکنار باندې على حرف بشک باندې على حرف با اڑخ باندې یعنی یو پکناره ولاړ دی فإن اصحابه کچر ته ورسید تا خیر فائدہ دین کی ورته څه فائدہ ښکار شي اطمئن به نو مطمئن شي خوشاله شي پاغي باندې لکه حدیث کې راځي او سړی زوی وشو بیا دغه اسب هم بچی راوړل نټول نرو نو ډېر خوشاله او چې کله بیا دستور کو نظر لاړ بچی مړ شو مال دې ختم شو نو بیا بل طرف ته واقو فإن أصحابه نكويني خير فائدہ اطمئن به مطمئن شي پاغي باندې وإن أصحابته او قورسي کیدتا فتنه تکلیف فتنه عذاب فتنه مصیبت انقلب نواوڑی على وجهه بشا باندې بیا دین دا لری شي بیا ورته شاواړي خسرت دنیا والآخرة دنیا یوم تاوانی شو او آخرت تاوانی شو دنیا خو زکه تو تاوانی شو چې خلق او پیجند او د دین لری لاړ او آخرت خواصي توا ذالک هو الخسران المبین
دغه نقصان ډیر سرګند دی خسران المبین يدعو من دون الله بلی بيد الله نا ما هغه چالرا لا يضره چې تکلیف ته نشي لري کوله وما لا ينفعه او نو ورته فائدہ رسول شي ذالک هو الضلال البعید دغه گمراهی ډیر لوی ده يدعو ربلی لمن هغه چالرا ضره اقرب من نفعه چې نقصان داغه زیات نږدې ده فائدې داغه نه لبئس المولى صبت مددگار دے معاون ولبئس العشیر او صبت دوست ملگرے ولبئس العشیر او صبت ملگرے دے ان اللہ يدخل الذین آمنوا بشارت یقینا ان اللہ یقینا اللہ تعالی یدخلو دندبکی الذین هغه چالرا آمنو چې ایمان راوړو مسله ومنله وعملوا الصالحات او عمل کوي نیک صالح په طریقې د پیغمبر جنات باغونتا تجری بهیږي وا من تحتها لاندې دغونو دا غینا الانهار ولی ان الله يفعل ما يريد یقینا الله کوي هغه چې دا خوښي اثبات د توحید اثبات د قیامت باغی دلایل اوس دې نه اثبات د رسالت ذکر کړي بعضی هغه بې ایمان دي چې نبی علیه الصلاۃ والسلام سره دشمنی ساتي مولا سره دشمنی ساتي چې دی وړي موړ دی وړي پټ دی نو چې کله ولا الله دنیا خایسته کوي آخرت خایسته کوي نو په دور بلیږي الله وی خپل دی ور کی ځان نور وسدا او که وستي رسین او اسمان ته وخیجا خلای شټل ځان نه پیدا کا اسمان ته وخیجا او کم زینه چې الله د مولا امداد کینو هغه بند کا کې دې شي دې سره ستا غوسه سړی شي او کده څه نشي کولای نو خپل د کور چته بنگلې ته وخیجا او ځان خفیا کا ځان فانسی کا نو کې دې شي دې سره ستا غوسه لګه کم شي من کان یظن ان لن ينصره الله فی الدنيا والآخرة من کان هغه سوق یظن چې خیال کوي ان لن ينصره الله چې امداد دین کوي الله د خپل پیغمبر هو ضمیر راجع دی نبی علیہ السلام ته سوق چې دا خیال ساتي ګمان ساتي چې الله دې امداد نکړي د خپل پیغمبر په دنیا کې او آخرت کې ولی الله د خپل پیغمبر امداد کوي فلیمدد نو دې دې وګد کی بسبب یو رسي الى السماء پورتا الله که د خپل پیغمبر یا د خپل بندا مومن مولا امداد کوي نو اسمان نه کوي نو فلیمدد دې دې وګد کی بسبب یو رسي الى السماء برتا اسمان تا ثم ليقطع بیا دی پری کی کم زینه چې امداد رازین واغه دی بند کی فلینظر بیا دی وګوري هل یذهبن کیدو آیا د دې تدبیر سره لاړ ما هغه شی یغیظو چې دی غوسه کړو کم شي چې دی غوسه کړو آیا دې تدبیر سره د غوسه سړه شو او کنه فلیمدد نوګد کی بسبب رسای الى السماء اسمان تا ثم ليقطع اي ثم لينخب بیا دې ځان خفیا کی خپل د کور چت دیو کی ځان دی خفیا کی فلینظر بیا دې وګوري هل یذهبن آیا لاړه کیدو تدبیر د سره ما هغه شی یغیدو چې دی غوسه کړو کدی سره د غوسه سړیږي نو ځان سوړ کا الله وی زبر خپل نبی امداد کو هم دنیا کې هم آخرت کې وکذالک ترغیب ال القران وکذالک دغرنګي انزلناه مار علیګل قرآن انزلناه زر علیکم آیات بینات آیاتون واضح وان الله يهدي من يريد یقینا الله هدایت ورکی هغه چاته چې دا خوښي